یکے ءَ منی سرا توارے دیم دات، ایشی ءِ تہا یک ناسرپدے ہمے گوشگا ایں کہ نام اسلامی و غیر اسلامی نہ بنت، نام راجی و ربیدگی بنت۔ اے ناسرپد انچو نزانت کہ اسلامی و غیر اسلامی نام چیا گوشنت۔ اسلامی نام ہما ناما گوشنت کہ اسلام ءِ تعلیمات ءِ مطابق بہ بی و اسلام ءِ بنیادی عقیدہانی خلاف مہ بی۔ توری کجام زبانی ءَ بی، آ اسلامی نام گوشگ بی۔ غیر اسلامی نام ہمائیں کہ آ اسلام ءِ تعلیمات ءِ خلاف بہ بی و اسلام ءِ بنکی صدق و اعتقاد ءِ مخالف بہ بی، آ غیر اسلامی نام گوشگ بی۔ توری کجام زبانی ءِ نام بی، عربی زبانی ءِ نام بی شر یا بلوچی زبانی ءِ نام بیت شر، عبرانی زبانی ءِ نام بیت شر یا فارسی زبانی ءِ نام بیت شر۔ اسلام انسان ءِ زندگی ءِ ہر تک و پہنات ءِ تہا رہنمائی کنت۔ نام انسان ءِ مستریں پجار و پہچان انت، چو بوت نہ کن کہ اے بابت ءَ اسلام خاموش بہ بی۔ اسلام گوشی کہ یک پتے وتی چکارا اولی ٹیکی کہ دنت، آ شریں نام انت۔ فرمائیت، اول ما ینحل الرجل ولده اسمه، کہ اولی ٹیکی پتے وتی چکیارا داں، اولی تحفہ آ نام انت، فلیحسن اسمه، پمیشکا پتا لوٹی وتی چکا شریں بہتریں بامانہ نامے پر بکاں۔ اے مرد گوشگا کہ یک ذگری مسلمان بو، ہنشگ نامیں، آئی نام ملا ہم مٹ کو، اسحاق ایر کو، کہ اے کاپری نامے۔ اے نام ءِ مٹ کنگ، بے معنی، بے فائدگیں نامانا یک شریں بامعنی نامے توکا تبدیل کنگ ملاہانی کار نہ۔ اے بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ و سنت ایں۔ واجہ کرا ہر شخص اتکا مسلمان بوتا، درساں پیسر واجہ آئی نام ءِ جست کتا۔ اگہ آئی نام شریں، بامعنی، اسلام ءِ تعلیمات ءِ مطابق بوتا، واجہ برجا داشتا۔ اگر آ نام بے معنی و بے مقصدیں نامے بوتا، اسلام ءِ تعلیمات ءِ خلاف بوتا، واجہ آ نامارا مٹ کتا۔ یک شخصے واجہ کرا کیت انت، اسلام قبول کن، واجہ جست کن، تئی نام کئے؟ گوشی عبد الشمس، یعنی روچ ءِ غلام۔ چونکہ اے نام ءِ تہا روچ پرستانی عقیدہ و صدق ءِ نیمگا اشارہ است، ہمے واسطہ واجہ اے نام مٹ کو، آئی نام عبداللہ کو۔ واجہ وتی جند ءِ دو لوگی ءِ نام مٹ کتاں، بی بی زینب بنت جحش و بی بی جویریہ ءِ نام مٹ کتاں۔ بی بی زینب فرمائنی، واجہ منی نام مٹ کو، پیسری منی نام برہ، واجہ منی نام زینب ایر کو۔ ہمے پیم جویریہ ءِ نام ہم برہ، واجہ آئی ءَ را مٹ کو، جویریہ ایر کو۔ پرچہ برہ ءِ توکا وت گلائی و وت ستائی ءِ معنی سک باز ات۔ آئی ءِ معنی سک باز نیک و پاک باز۔ تو واجہ اے وت گلائی ءِ نام مٹ کو، زینب ایر کو۔ ہمے پیما سعید ابن مسیب فرمائنی کہ منی پیرک اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دربار اتک، مسلمان بو۔ واجہ جست کو، تئی نام کئے؟ آئی ءَ گوشت حزن۔ حزن گوشاں ڈڈیں و سختیں زمین ءَ۔ واجہ گوشت تئی نام سہل ایں۔ سہل نرمیں، ہمواریں زمین ءَ را گوشاں۔ آئی ءَ گوشت کہ اے نام منی پت ءَ ایر کتا، من وتی پت ءِ نام ءَ مٹ کت نہ کئیں۔ سعید بن مسیب گوشی، ہمائیں یکوئی مئے خاندان ءِ توکا درشتی و سختی مان انت، ہمے نام ءِ اثر ءِ وجہ۔ پرچہ نام یک مزنیں تاثیری داری، یک اثرے داری۔ و اسلام ءِ توکا نام ءِ کپی کنگ، نیم نام بندگ سکیں گناہے۔ اللہ تعالی قرآن مجید ءِ تہا فرمائنی، ولا تنابزوا بالالقاب، کہ نیم نام مبندے، دومی ءَ را ستائینگ ءِ واسطہ، چڑینگ ءِ واسطہ کنت مکنے۔ بئس الاسم الفسوق بعد الایمان، ایمان ءَ چہ پد ہرابیں نام ءِ بندگ بلاہیں گناہے۔ تو ہما نام کہ بے معنی بہ بی، بے فائدگ بہ بی، اسلام ءِ تعلیمات ءِ خلاف بہ بی، آ گناہے۔ و اسلام ہمے وڑیں نام ءِ مٹ کنگ ءِ حکم ءَ داں۔ تو ایشی ءَ گوشت کہ اسحاق اسلامی نامے نہ، عبرانی زبان ءِ نامے، ملا انچو بھی نہ زاناں۔ ملا و عالم ءَ شریعت ءَ بہتر واقفاں۔ پرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، تسموا باسماء الانبیاء، کہ انبیاء و پیغمبرانی ناماں بزورے پر بکنے۔ نوح ایں، آدم ایں، عیسیٰ ایں، موسیٰ ایں، ابراہیم ایں، اسحاق ایں، یعقوب ایں، اسماعیل ایں، اے پیغمبرانی ناماں۔ تو پیغمبرانی نام اے درو اسلامی نام گوشگ باں، پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تعلیم ہمیش امت ءَ را کہ پیغمبرانی ناماں بزورے۔ پیغمبر ءِ نام ءَ اسلامی نام گوشگ بی، توری کجام بھی زبانی ءِ نام بہ بی۔ ہمے پیم ءَ دیما واجہ فرمائنت، واحب الاسماء الی اللہ عبداللہ و عبدالرحمن۔ اللہ ءِ گورا پسندیدہ تریں، دوستی تریں نام عبداللہ ایں او عبدالرحمن ایں۔ پرچہ اشانی توکا بندگی ءِ نسبت اللہ ءِ نیمگا ایں، اللہ ءِ بندہ، رحمان ءِ بندہ۔ تو اے گوشگا کہ عبداللہ اسلامی نامے نئے، ادا ہوں آئی ءِ ناسمجھی و ناسرپدی زانگ بی۔ آ گوشگا کہ عبداللہ واجہ ءِ پیدائش ءَ ساری وپات کاں و اسلام واجہ ءَ چہ بعد اتکا۔ اے یک بلاہیں غلط فہمی مردمانی ذہن ءِ تہا مان کنگ بوتا کہ اسلام واجہ ءَ چہ پد اتکا۔ اسلام واجہ ءَ چہ پد نیتکا، اسلام حضرت آدم ءَ چہ، بلکہ آدم ءَ چہ پیش شروع ایں۔ پرچہ اسلام گوشاں ہما بنیادی تعلیم و بنیادی اعتقاد ءَ کہ آ دراہیں پیغمبرانی بنیادی تعلیم و اعتقاد یکیناں۔ آیانی چیزے حکم ءِ کنگ ءِ و نہ کنگ ءِ، عبادت و بندگی ءِ طریقہ ءِ توکا اختلاف بی، آئی ءَ را شریعت گوشاں۔ چو تو گوشت کنے کہ شریعت موسوی دگرے، شریعت ابراہیمی دگرے، شریعت محمدی دگرے، شریعت عیسوی دگرے، بلے چو گوشت نہ کنے کہ محمد ءِ اسلام دگرے و موسیٰ علیہ السلام ءِ اسلام دگرے، نعوذ باللہ۔ یا ابراہیم ءِ اسلام دگرے و حضرت آدم ءِ اسلام دگرے۔ پرچہ اسلام دراہیں پیغمبرانی یکیں۔ معلوم بوت کہ عبداللہ ءَ اسلامی نامے۔ آئی ءِ معنی اللہ ءِ بندہ اور اللہ ءَ را سک باز دوست اے نام۔ لہذا مردم انچیں نام پر بکاں کہ آ بامعنی، بامقصدیں نام بباں، اسلام ءِ تعلیم ءِ مطابق بباں، و قیامت ءِ روچا پدا ہمے ناماں چہ مردماناں توار جنگ بی۔ واجہ فرمائنت کہ انکم تدعون یوم القیامۃ باسمائکم و اسماء آبائکم، کہ شما قیامت ءِ روچا وتی ناماں چہ توار جنگ بے، وتی پتانی ناماں چہ توار جنگ بے، او فلاں ابن فلاں۔ فاحسنوا اسماءکم، پمیشکا وتی ناماں بہترین نام بکنے۔ انچو کہ دنیا ءِ توکا اگر کسے یکے ءَ را ہرابیں نامے ءَ توار بجاں، سبکیں نامے ءَ توار بجاں، آ چاگرد ءِ توکا خجالت بی، شرمندہ بی، نوش بی، تو ہمے پیما قیامت ءَ اگر آئی ءَ را بے فائدگیں، بے معنی یا اسلام ءِ تعلیم ءِ خلاف نامے ءَ توار جنگ بہ بی، یقیناً اودا آئی ءِ واسطہ شرمندگی بی۔ نام اگر آ اسلام ءِ تعلیم ءِ مطابق ایں، آ شریں اسلامی نام گوشگ بی، اگر اسلام ءِ تعلیم ءِ خلاف ایں، گڑا آ اسلام ءِ توکا بدل کنگ بی۔ اے ملاہانی طریقہ نہیں، بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنت ایں۔ بی بی عائشہ فرمانی کہ کان النبی صلی اللہ علیہ وسلم یغیر الاسم القبیح، کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ہرابیں و بے فائدگیں نامانا مٹ کتا۔ لہذا مردم کوشش بکاں کہ ہما نام کہ اللہ ءَ را پسند باں، اسلام ءِ تعلیم ءِ مطابقاں، بامعنی، بامقصد ناماں، ہما ناماں وتی چکانا پر بکاں۔ اے ہنشگ و پنشگ، اے گزک و کنرک، اے چگرد و کہوراں چہ نوں در بیتیں۔ وتی چکاناں بامقصدیں، بامعنی نام پر بکاں۔ امیدیں کہ اے ہبر شمئے سرپد بوتے، ہبر شمئے دماغ ءَ اتک۔ اللہ تعالی مارا شمارا عمل کنگ ءِ توفیق بداں و وتی چکاں، فرزنداں بہترین اسلامی نام ایر کنگ ءِ توفیق بداں کہ آیانی معنی، مفہوم، مطلب درست بباں۔ توری کجام زبانی ءَ باں، اے مسئلہ نہ کن۔ عبداللہ بی شر یا بلوچی اللہ دہد بی شر یا اللہ دتا بی شر، اگر معنی شریں گڑا اسلامی نامے، اگر معنی خرابیں گڑا غیر اسلامی، چاہے عربی عبدالشمس بی یا عبدالدار بی یا بلوچی تہا عبدالنبی بی بی یا امام بخش بی بی یا دگہ زبانی تہا رام داس و یا کرم داس بی بی۔ اللہ تعالی کرا دعائیں، پروردگار مارا شمارا سرپد بوگ توفیق بدنت۔